السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ چھوٹا جیہاں، تقریباً 2 منٹ دا ہے بس، زیادہ وݙا کائنا ہوسی، کیونکہ اڄ میں تہاکوں اپݨے جانوراں اچ ہک خاصیت ݙکھینا۔ اول اوندے کنوں پہلے ذرا کیمرہ صاف کر گھنوں، مٹی آئی کھڑی ہے کیمرے دے اُتے، ایکوں ایویں جلدی جلدی کیمرے کوں صاف کرینے ایویں۔ چلو جی، ہݨ صاف آندی پئی، کلیئر آندی پئی ہوسی۔ پر اے ہے کہ اے میرے سامݨے نا میݙی ڳاں کھڑی ہے، تے جیڑھی ہݨ وی ݙیکھو سامݨے، ایکوں میں ہݨ آواز ݙیساں، میں کہساں ہݨ ݙکھائے ہوا۔ اے ݙیکھو، ہاں، پری، پری، اے ݙیکھو یار، اے سامݨے، اے ہݨے، اے کہسی میکوں بس سویر سویر جیویں میں انہاں جانوراں دے وچ داخل تھینا نا، اے اوں ویلے ٻاکݨ پئے ویندی۔ او ایں ڳالھوں کہ آہدی میکوں ݙو بس۔ اے ݙیکھو، پری، پری، ݙیکھو یار، پری، پری۔ اے ہیندے نال تے ایندے نال ہی وچھی ہے کھڑی یار سامݨے۔ کتنی سوہݨی وچھی ہے، کمال ہے۔ VIP یار، اے ݙیکھو۔ پری، پری۔ ݙیکھو یار، اے بھڄدی کھڑی آہدی بس میکوں ݙوہو، میرا ٹائم تھی ڳئے، جلدی جلدی میکوں ݙوہو بس۔ باقی یار میں امید کرینا کہ تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ باقی یار تہاݙی کمال محبتاں تے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨا نہ بھلسو۔ باقی اتھائیں آہدے ہیں چھوٹے جیہے ولاگ کوں الوداع۔